بالکل سے نالا لگا رہے سے چابی دی ضرورت کا نہیں دنیا تے آون والا حیدر ہے اگوں دیوان دے پیٹ ماس کر دل دیوان دا تن دے سی دیوار تے کو دروازہ دے سے راہ دے سے رب العزت دی قسم ہے علی دی اماں ولكن هناك اشخاص يمكنهم ان يكونوا من الممكن ان يكونوا من الممكن ان يكونوا من الممكن ان يكونوا شکینا نے پچھو دے قدم چھڑے نے آدے دیوار آندی پئی ہے دیوار اُتے آسے تے دیوار نہ آئی تے چھت آسے چھت آئی تے یقینا بچن ہے کہنا رب العزت دی قسم اے دیوار اچ ڈل پئی ہے علی دی ماں پچھو دے نہیں ادھی تے رلی ہے سبحان اللہ سبحان اللہ کیا ہے یہ علی دی ماں کعبے دے اندر داخل تھئی ہے کعبے دے عین سینٹر جا بیٹھی ہے علی دی اماں سبحان اللہ توجہ کرا ہے یہ کعبہ ہے نا کعبہ رول تک سا فوٹو دے دو نا کعبے دا جڑے حج تے گئے نو دیکھ ہیں جو کعبے دے اے چار چنڈا ہیں پیا ہاں اس چار چنڈا ہیں کعبے دے ہیں چار چنڈا علی دی ماں تھے اندر داخل اندر داخل دے تھئیے نہ ہی چنڈی بیٹھی ہے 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 علی دی ماں بیٹھی ہے کعبے دے عین سنتر اللهم سلامت رکھے سمجھائی میں نے تھوڑا جو اللہ نے رات میں
خبر پہلے دے دی مریم تے پوتر دینا پیا دینا بغیر شوہر دے پیا رومن پھی گئی ہے آخر مالک دا کہیں مرد میں کو مسجد دا کہیں میں تہا کواری اگر میں کو پوتر دینے قوم والے اکھ نے کتھو آندی میں جواب تے دے نہ سکدا میرے بزرگ دی میرے والدین دی لج ختم تھی ویسے عزت دا مسئلہ ہے پیا مالک اے میں کو نہ دے آدی پہ ہائی نہ دے مالک دی آواز اے پوتری دے نا عام پوتر نہیں دے دا نبی پوتر دے دا سبحان اللہ اور عام نبی پوتر نہیں دے دا صاحب کتاب پوتر دے دا صاحب کتاب صرف نہیں تے کوے پوتر پیا دے دا چھولے تے جڑا پیسے والا تو چپ کر بھاوے ایندے پاسے تری اشارہ تے دا قوم والے کٹھے تھی آون انہاں تو اکھی میرے کول نہ پوچھے جو کتھے آئے ایندے کول پوچھے جو اے کون ہے اے آپ علیہ سی صحیح تعارف کرے سی جو میں کون ہاں تے کیویں آیا اللہ تو وسط رکھے ہمیشہ پتروں کی زندگی دے نال رہے آ بیٹھی نہ کھجے وچ کھجے جا بیٹھی کھجے سادی ماں ماشاءاللہ اوے نبی دی ماں ماں تے اگن جو علی خوشیا ودائی ودے بندے دا پتر بن اور سب ودائی ودے ہے یاد رکھو آدم تو گھن کے عیسیٰ ایک گھٹ ایک لاکھ چوی ہزار علی نال مقابلہ نہیں کر سکتے بھانے جو صاحب کتاب نبی ہاں باتی جی میں کھجے جی بل پاس مدا صحابہ پہلے 6 مہینے قید آئی ہوں والا زندگی بھر قید میں آدر آنا شیعہ کہنے جڑا صحابہ دا منکر ہوئے سید جی مسلمان نہیں بنے دا جڑا پاک نبی دے پاک صحابہ دا بے شک مریم تو تہاوے کواری اے کتھو آن دئی مریم ہائی چپ کی دس اشارہ جناب عیسیٰ کی تن تے واہی ان میں عبداللہ اللہ آتانے الکتاب میں صاحب کتاب نبی ہوں بج عالم نبی اللہ دی ذات میں کو نبی بنا کے دنیا تے بھیجے چاہے گال ہی کر کے ماں دی قسمت بچائیے اپنی نبوت دا اعلان کی دس رب العزت دی قسم ہے عیسیٰ کی تن تے گال ہی او چاہے
سوال ہی نہیں کیتا فیملی آدم محمد دے حق تے این چاندے اللہ دے نبی علی کو فیملی آنکھی کھولے رس محمد دی پھائی زیارت تہنیر منبویت کھول کے زمان چشوائیس این زمان چشوائیس تیرے پرندہ بچے کو چوب دے دے چوب دے والدے بعد فیملی لواب دہن نبویت چسا کھڑے پھر اللہ دے نبی فرمائے یا علی اقرہ علی کچھ پڑھ کے سنا کہ حدیر حدار ہی کے دن کائے نہیں محمد کے حق تھے علی اللہ نے ہٹ گال نہیں صرف پھر سارے گال ہی کی دلس عہد محمد عہدہ جو کھڑے سنا اے دسا توڑا سناوا سکون سناوا انجیل سناوا یا وہ قرآن پڑھ کے سناوا دل اللہ محفوظ دے لکھا سناوا سید اے میں سمجھ تا کہ سنت دے دی ہے میں تیرے دادے دا ذکر کھڑا کرے نا اللہ تکو سلامت رکھے اچھا ایک بھائی گل سنے میری بھائی گل مرشد جدا علی کی ماتوری ہے نا اپنے گھر جو پہلی گل یاد ہے نا آج خاص جو اعتکاف باسا گل یاد ہے اے بی بی کا پروگرام تھا نا ہاتھ تو جیسا واہ واہ اوئے میرے کو قسم جواب قرآن رکھ میرے سر پہ میں کر قسم کھا کے حدا بی بی یہ کوئی سوچ کے ہی اعتکاف باسا ہر کہدا اپنا عقیدہ اپنے نال لے کے رہے جو میں کتاب دی گل کیا کرے گا لیکن جے ہی پوتر جا کر واسطے ہم لیے نا اے تو سن بیٹھے بیٹھے سارے گھر دے وچ پوتر جم دین دیا جم دین جے ہاں توجہ ہے توجہ کیڑا ڈاڈی چولا بیٹھی بڑے دی ہوندی ਸੀ ਬੱਧੜਾ ਪਈ ਬਣੇ ਦੀ ਹੋ ਵਾ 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 ਕਿੰਦੀ ਬੈਠੀ ਬਣੇ ਦੀ ਸਾਈ ਕੋ ਸਮੇ ਸੋ ਇਹ ਬੱਧੜਾ ਬਧੇ ਸੋ ਇਹ ਚੋਲਾ ਪਵੇ ਸੋ ਜੇ ਅਲੀ ਦੀ ਮਾਂ ਦਾ ਇਰਾਦਾ ਹੋਵੇ ਹਾਦੇ ਪੁੱਤਰ ਜੈਸਾ ਰੱਬ ਅਲੀ ਜ਼ਦੀ ਦੇ ਸਮੇ ਕੱਪੜੇ ਚਾ ਕੇ ਟੁਰੀ ਹੋਵੇ ਹਾ ਤੇ ਪੁੱਤਰ ਜੈਸਾ ਤੇ ਕੱਪੜੇ ਪਵੇ ਸਾ ਕੱਪੜੇ ਨਾਲ ਫਿਰ ਕੇ ਜਾ ਨਹੀਂ ਆਈ ਇਹ ਇਰਾਦਾ ਹੋਵੇ ਹਾਦੇ ਮੈਂ ਕਾਬੇ ਤੇ ਬਾਸਾ ਦਾ ਪਾਣੀ ਭਰ ਕੇ ਆਵੇ ਹਾ ਪਾਣੀ ਭਰ ਕੇ ਜਾ ਨਹੀਂ ਆਈ ਅਗਰ ਇਹ ਇਰਾਦਾ ਹੋਵੇ ਹਾਦੇ ਪੁੱਤਰ ਜਾਵਣੇ ਖੁਰਾਕ ਫਿਰ ਕੇ ਆਵੇ ਹਾ ਖੁਰਾਕ ਨਾਲ ਫਿਰ ਕੇ ਜਾ ਨਹੀਂ ਆਈ ਰੱਬ ਅਲੀ ਜ਼ਦੀ ਦੇ ਸਮੇ ਇਹ ਇਰਾਦਾ ਹੋਵੇ ਹਾਦੇ ਪੁੱਤਰ ਜਾਵਣੇ ਨਾਲ ਕਈ ਲਾ ਕੇ ਆਵੇ ਹਾ ਕਈ ਨਾਲ ਲਾ ਕੇ ਜਾ ਨਹੀਂ ਆਈ ਆਈ ਹੈ ਇਹ ਤਕਾਫ ਦੀ ਨੀਅਤ ਨਾਲ ਜਦਾ ਪੁੱਤਰ ਖੋਲੀਏ ਤੇ ਪੈਸ ਖੁਸ਼ਲ ਵਾਸਤੇ ਕਾਇਆ ਆਨ ਆਪੇ ਤਸਰੀਮ ਦਾ ਪਾਣੀ ਖਿਰ ਕੇ ਜੰਨਤ ਚ ਲਿਬਾਸ ਆ ਜਿਹੜਾ ਆ ਕੇ ਸੇ ਤੇ ਤਨ ਕੀ ਤੇ ਨੇ ਮਖਦੂਮ ਸ਼ਿਦਾ ਪੈਦਾ ਥੇ ਨਾ ਸਰੀਦਾ ਪੈਦਾ ਤੇ ਕੁਰਾਨ ਹਾ ਅਲੀ ہمیشہ وسدے رہے بنو خوش کر دیا خوش کر دیا واہ واہ مولا تو سلام عطا کرے جان مان شاء اللہ اللہ تیری زندگی دراز فرماوے سید احمد بھائی واہ واہ احمد بھائی کی وجہ جے ویلے آ بیٹھی ہے نا اپنی سادی ماں کھجے تلے پوتر کو باہ چھوڑی ہے تے بھوک لگی ہے واہ واہ اللہ زیا اٹھا تے ذکر یا روٹی پکنا ہاں آ جائی بیٹھی ہے کھجے ਇੰਦਰ ਨਾ ਕਹੀ ਪਾਣੀ ਆ ਨਾ ਰੋਟੀ ਵਾਹ ਵਾਹ ਅੱਜ ਰਾਤ ਫਰਮਾ ਮਰੀਆ ਮੂੰਹ ਤੋਂ ਦੇ ਹਾਂ ਐਂ ਕਰ ਕੇ ਜਿੱਥੇ ਨਹੀਂ ਸੁੱਕਾ ਖੱਜੇ ਹਾਂ ਅੱਲਾ ਸਿਆ ਇਹ ਛੜਿਆ ਸੁੱਕਾ ਖੜਨ ਵਾਹ ਵਾਹ ਇੰਡੀਆ ਵਾਲੇ ਇਹ ਪਹਿਲੇ ਜਿੱਥੇ ਹੀ ਛੜਿਆ ਹਨ ਸੁੱਕਾ ਸਰ ਸਭ ਖੱਜਾ ਹਨ ਪਿਆ ਵੋਸ਼ ਲੱਗ ਕੇ ਖੜੇ ਹਨ ਤਾਜ਼ਾ ਪਿੰਡ ਹਾਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਹਾਂ ਹਾਂ ਅੱਲਾ ਦੇ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਇਹ ਬੀਬੀ ਦੀ ਅਜ਼ਮਤ ਹੈ ਮੈਂ ਜਿਹੜੀ ਦੱਸੇ ਨਾ ਖੜਾ ਕੁਰਾਨ ਇਹ ਦੱਸੇ ਨਾ ਖੜਾ قرآن دا ترجمہ پڑھا ہے تفسیر بن کے پڑھا ہے رب العزت دی قسم ہے سُکیا کھجا سالے تھن اوتے تازے گوشے لگے نوں تے پنڈ لگی ہے اللہ دی رات دی آواز آئی ہے مریا تے جڑی چھڑی تلے لڑکی کھڑی ہے ایویں ہاتھ وٹھا اے تیرے ہاتھ جا سی کو ہلا ہلائے مریم تے تازہ پنڈ ڈٹھی ہے کریم فرمائی ہچا کے کھا تیری بھوکھی ختم تھی ویسے تیری تریہڑی موک ویسے مریم کھا دی ہے اونے کھجے دی پنڈ جنے کھجے تے پوتر بیٹھی جائی دی ہائی رب العزت دی قسم ہے کا تے نہ کوئی کھجی ہائی چشمہ کہنا ہا رب العزت وچ تالا کھڑا ہا بند اے دروازہ جڑا کھلیا ہا ہی والا بند تھی گیا ہا ہن بیٹھی ہے کعبے دے عین سنٹر وچ پہلے بھوک محسوس کرے دی ہائی تے دسترخوان سامنے آویں دا سبحان اللہ
سال سامنے آویں اللہ دے گھر وچ جنت دے کھانے منگا منگا کے کھاندی رہی ہے یاد رکھا وے جب دلال رب العزت دی قسم میں اپنے ایک ایک جملے دا ذمہ دار ہاں میں کتابے کو کھنگال کھنگال کے ایک ایک سطر پڑھ پڑھ کے میں لفظ چنے رب العزت دی قسم ہے جے میں کی ہے علی جیو جیو سید واہ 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 بی بی بنو هاشم كنالاس كرشا كنالاس بندد هل سارل هل كي هل كي يوسع يدولك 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 هل كي يوسع بندے بے ویڈے دیکھ رہے ہیں چابی آئی محمد مصطفیٰ دے ہاتھ وچ اے چابی ہن ودھائی اللہ دے نبی کئی دفعہ چابی پھیری ہے تالے وچ تالا کھلا کہ نہ ترے چار مرتبہ چابی جو پھیری ہے اگر چاہیا تے نگاہ دے کے ہاتھ ٹوٹ کے تلے اپویا لیکن کیوں کھڑا پھرے نہ چابی جڑے پچھلے کھڑے ہم تھے او کھڑے ہم دے دے انہاں کے حال سن ہے تالے تے زنگے چابی پھرے دے لہدا ہے کہ نہ اے در تے کھلا علی دی ماں کی چاچی اما کوئی پریشانی تک ہے نہیں بی بی ادی ہے محمد پہلے بھی پتر نما ہاں جعفر کو ڈھولی اچ پائے اخیر کو ڈھولی اچ پائے طالب کو ڈھولی اچ پائے چاہے پتر نما پہلے ہاں بھائی لیکن یاد رکھ جو جڑا ہے جے میں اوہ آدے ہوئے رونے اوہی آنکھ کھولی گے سینے والے پاسے ودھائیں تدو دیکھی تے ہر بار روندا رہ گے اے رونے کائی نہیں اے آنکھ نہیں کھلے نا اے جڑا ہے سینے دے پاسے نہیں ودھدا ان دی وجہ کیا ہے صحیح فرمائیں دے چراغ ہے رب العزت دی قسم صحیح فرمائے میرے پاس رے دینی گئی ہے علی دماغ کعبے دے اندر داخل تھئی ہے کعبے دے عین سینٹر جا بیٹھی ہے علی دی اما توجہ کرا ہے یہ کعبہ ہے نا کعبہ رول تک سا فوٹو دے دو نا کعبے دا جڑے حج دے گئے نو دیکھ ہیں جو کعبے دے اے چار چنڈا ہیں پیا ہاں اے چار چنڈا ہیں کعبے دے ہن چار چنڈا علی دی ماں تھئی اندر داخل اندر داخل دے تھئی نہ ہی چنڈی بیٹھی ہے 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 علی دی ماں بیٹھی ہے کعبے دے عین سنتر توجہ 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 سلامت رکھے اچھا ایک گل بھائی والا سنا ہے جا اے اللہ دی ذات پوری کائنات بنائی ہے نا ایک کائنات دی جتنی زمین ہے اے ساری زمین دا مرکز ہے کعبہ جو ہے توجہ سائنس دان نے بڑے تجربات کی دن اللہ دی قبر تے کروڑ حرام تے نازل ہے الہی امین بہت صحیح سوال کی تے ہائے علی اے اما دا دوت کیوں نہیں بگیدا سونا تیری نبوت دا گواہ ہوا خورا اپنے گھروں کا اچھا رنگا کیوں نے سونا کل ہم کان ہا ہے کم آئی ہے کم آئی ہم اگر رو وہاں دا اما پریشان تھی رہا میں دا کہنا آج دا پریشانیا دور کرنا یا میں پریشان کرنا نہیں آیا ہونا ہم جدی جی رچے ہی کھڑا حاجی بلا کے لئے سامنے میں سارا پیش کر چھوڑے چاہاں کے چھوڑے اپنے پاسے کھارا لے پاسے بھائی آبے تو سائن ہوڑے پاسے سامنے مانے پیش کھڑا کریں دا ہاں
آخری جملہ تے میں بھائی جان تو ٹائم دے رہنا رب العزت دی قسم اے چاہ کے محمد مصطفی اپنے بھرا کو گھننا اے اپنی حویلی اچ چاچی دے پی تے حوالے امبا سین نے میرے امام کو سمائے جھولے دے وچ بدھنا تبدھنی سما کے آپ تو روپیے کم واسطے کوئی تے آ بیٹھی ہے برتن دھوون واسطے اینا بی بی اپنے کام وچ مصروف تھئی ہے یا مکے دی سر زمین تے ایک نام اللہ دی رات پیدا کیتا ہا جے کو اج دہا آدے ہن چھوٹا جیا کہنا ہا دا 15 فٹ دا لمبا تے اے موٹا سانپ ہا اے وجھے ہر بال دو آندا ہا جنگل بال جے میں ہائے ویندا ہا خوشبو گھندا ہا خوشبو گھن کے حلال زیادہ ہو گئے ہا اپنے پیو دا ہوے ہا بلا او ہٹ ویندا ہا تے حرام دا ہوے ہا تے دنگ مار کے مار چھڑے نہ ہا ایہو نام وجھے علی دے جھولے والے پاسے اے آ کے اپنا سر رکھے پیگھے دی باہی دے اوتے ایندو میری سائن دی نگاہ پئی تے بی بی آکھے ہائے نام ایندو ہائے کی دی اس ہائے آن دا آیا یعنی ناگ گتے سر ودھائے علی اپنا سجا ہاتھ چاہے ان دی اتلی چباری ہے چپائے علی سجا ہاتھ دی تلوی چباری ہے چپائے بہانو اسے چپائے اگر انہیں چہرہ پھولے غلام علی کار کھل وجہ تو سمجھے حلالی ہے